کریسو، ول کامل مومن بݨ ویسو۔ تے جیڑھے مدنی دے صحابہ ہن، قرآن دی عملی تصویر ہن۔ حضرت زید بن حارثہ، مسلمانو، نکڑی عمر اے، نانی دے گھر پئے ویندن، اتھائیں ڈاکو حملہ کریندن، قافلے آلیں کوں لٹیندن، زید بن حارثہ کوں غلام چا بݨیندن۔ جݙاں ونڄ منڈی وچ وچیندن، اتھائیں حکیم بن حزام، سیدہ طیبہ ام المومنین سیدہ خدیجۃ الکبریٰ دا بھتریجا، جݙاں ݙٹھے ٻچے کوں، ایندے حسن جمال کوں، آہدے ہیکوں بوا کیتے خرید کریساں، اپݨی بوا کوں ونڄ تے ݙیساں۔ مسلمانو، او خرید کریندن، سیدہ خدیجہ بی بی کوں ونڄ تے ݙیندن۔ جݙاں پاک بی بی میݙے مدنی نال نکاح پوایا ہا، ایہو زید بن حارثہ تحفہ بݨا میݙے محمد کنے پڄایا ہا۔ میݙے مدنی کریم اتنی کرم فرمایا ہا، اونکوں اپݨا قرب عطا فرمایا ہا۔ فرمائے نے، پتر نال پیو ماں کوں ݙاڈھا پیار ہوندے۔ مسلمانو، انہیں دا جیڑھا ابا ہا، ہر ویلے نیر وہیندا ہا، ڳلی ڳلی اچ ودا زید زید پکریندا ہا، ہر پاسے حضرت زید کوں ودا ڳولیندا ہا، انہیں دے عشق اچ نیر ہی وہیندا ہا۔ مسلمانو، شعر وی ݙکھے ݙکھے اکھیندا ہا۔ میݙے نبی دے عاشقو، فرمائے نے چند ݙینہہ بعد جݙاں حج دا موسم آیا ہا، ہک ٹولا زید سئیں دے رشتے داریں دا، او وی مکے وچ حج کرݨ آیا ہا۔ جݙاں انہیں حضرت زید بن حارث کوں سنڄاݨیا ہا، اتھائیں کھڑ بابے دا حال سݨایا ہا۔ آکھیونے زید بن حارثہ، تیݙا ابا تیݙے کیتے بے قرار ہے، ہر ویلے تیݙی ملݨ دی اونکوں انتظار ہے۔ آہدے یارو، میݙی خبر میݙے بابے کوں ونڄ ݙسیجو۔ آکھیجو بابا، جیڑھے کریم کنے میں پیا رہنداں، او اتنی کرم کریندے، تیں کنوں وی زیادہ میݙے نال محبت اوہو کریندے۔ سبحان اللہ۔ مسلمانو، جیڑھے ویلے خبر بابے کوں پئی ہے، فرمائے نے ہوں ویلے فدیے دی رقم چیندے، میݙے مدنی کریم دی بارگاہ وچ ویندے، بھرا کوں گھن جݙاں مدنی سئیں دے گھر ونڄ، مدنی دے در تے ونڄ حاضری ݙیندے۔ حضور دے عاشقو، آہدے یا رسول اللہ، تہاں تاں سوہݨا اتنی کریم وے، اتنی رحیم وے، میݙا سوہݨا، تہاں قیدیاں کوں آزاد کریندو، غلام خرید کر اللہ واسطے آزاد کر چھوڑیندو، بکھے کوں رڄیندو، ننگے کوں کپڑے پویندو۔ میݙا سوہݨا، اے زید میݙا ٻال اے، اے گھن رقم فدیے دی، میں کنوں سنبھال اے، میݙے پتر کوں ونڄݨ ݙے میݙے نال اے۔ ٻولیا اتھائیں آمنہ دا لال اے۔ فرمائے نے یار، میں زید کوں سݙینداں، چوݨ ہونکوں ݙینداں، جے تہاݙے نال ونڄے، میں ہونکوں نہ رکیساں، فدیے دی رقم وی نہ طلبیساں، تے جے نہ ونڄے تہاݙے نال، زور مسے میں محمد کائنا ٻدھیساں۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، سوہݨا، اے تاں حق کنوں زیادہ کرم چا کیتے وے۔ سوہݨا، او سوچے جو جیں ویلے ہے میݙا پتر تے نکھڑیا ودے، جیں ویلے میکوں ݙیکھسے او تاں رو تے اݨ چمبڑسے، او تاں نہ کھڑسے گھر۔ فرمائے نے جیں ویلے زید سئیں آئے، حضور فرمائے نے، زید آ، جی میݙا کریم، وے ڄاݨدیں اینکوں، سنڄاݨدیں اینکوں؟ میݙا سوہݨا، اے میݙا ابا اے، اے میݙا چاچا اے۔ فرمائے نے ہنیں کوں وی ڄاݨدیں، میں محمد کوں وی ڄاݨدیں۔ جے ونڄݨ چاہیں اجازت ݙینداں، میں کنے رہݨ چاہیں اختیار بخشینداں۔ جݙاں مدنی فرمائے، پیو کوں چݨے آہدے میݙا سوہݨا، میݙے کیتے لکھ پیو ماء ہک پاسے، محمد مصطفیٰ ہک پاسے، تیرے قدموں میں جو ہے غیر کا منہ کیا دیکھے، کون نظروں میں جچے دیکھ کے تلوہ تیرا۔ اعلیٰ حضرت دی روح تڑپی ہے۔ آپ فرمیندن، پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ دل کو جو عقل دے خدا، تو تیری گلی سے جائے کیوں؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ میݙے نبی سئیں دے عاشقو، جئیں ویلے ݙٹھے بابا، آہدے مدنی کوں پیا چݨدے، میکوں پیا چھڑیندے، ڳل نال لیندے، بوسہ ݙیندے، آہدے میݙا پترا کیا پیا کریندیں؟ او میکوں چھڑیندا پئیں، مدنی سئیں کوں چݨ پیندا پئیں، پر ڳالھ سݨ، آزادی کوں چھڑیندا پئیں، غلامی کوں آزادی تے ترجیح ݙیندا پئیں۔ میݙا ٻچہ، جے اتھ ڄلیں شہنشاہ سݙیسیں، اتھ راہیں غلام سݙیسیں۔ آہدے بل بل چاواں، گول گھماواں، جند مدین دے ماہی توں، اس دے در دی بھیک بھلیری، سارے جڳ دی شاہی توں۔ آہدے میݙا بابا، میݙے کیتے لکھ شہنشاہ ہک پاسے، محمد مصطفیٰ ہک پاسے۔ او میݙا بابا، توں آہدیں اتھ رہیں تاں غلامی آئی، اوݙے ڄلیں تاں شہنشاہی آئی۔ میݙا بابا، تیکوں پتہ کائنی، محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی، خدا کے دامنِ توحید میں آباد ہونے کی۔ سبحان اللہ۔ میݙا بابا، لکھ واری تیکوں چھڑیساں، مدنی کوں کنڈ کائنا کریساں۔ مدنی دے قدمیں ڈھٹھے، آہدے محبوبا آکھ ݙے انہیں کوں، جݙاں میݙے ابے کوں میݙی مونجھ ستاوے، آوے تے رڄ رڄ بھاکل پاوے، پر مٹھے محمد کنوں نکھڑݨ آلی ڳالھ میکوں نہ سݨاوے۔ جیڑھے ویلے انہیں سوہݨا الفاظ الایا، میݙے مدنی کریم چھک تے سینے نال چا لایا۔ فرمائنے لوگو، متاں سمجھو زید میݙا غلام ہے، اڄ کنوں بعد ایکوں پتر پیا بݨیندا، کل نبییں دا امام ہے۔ سبحان اللہ۔ یارو، حدیث شریف دے لفظ ہن نا، پیو ماء چھوڑ ݙیوے جو محبوب تے۔ پیو ماء تاں پیارا ہا۔ یارو، پیو ماء دی محبت ہی کمال ہے، پر محبوب دے عشق نال ہی مجال ہے۔ حضور سئیں